سلام كبرات تختاتلتي يوتيوب شانل سينما سمرم لومون كم وترو زي تفرالي سبورتا وحبرتات فيزنا لكم قريبنا لنا بمقتالكم بخبر نقدم مبل 12 مدرخ تور دي فرانس انجليزاوي تستعويت اللم نزا نايلومي كاب تولوز كساب باغنر دي فيغورت زرغح زنبرت ناي 295 كيلومتر ودر افلما دحان زخونه غعزي نيروام ودر كزازم ابز قربول زنبر وانغن تر زبله اخرانات زحازلت مس منبرم اتوم ناي محقار كلت زلوم تقرارمت طرايوم سنم نخيسم كوصوا ترايوم بز مسرت 40 كلتن تقرارمتي زركبوا عباي غجله اب قدمي تقديما كتمرح جمرت ذات تقصت غجله غنا عጫና ታዳ حرويتي كي ጋጥማት ሰገት ክትመስል ንዘለዋ ፍልሊ ዓቂባ ክትጓዓዝ ኣይመረፀትን እዚ ስለ ዝኾነ ድማ ኣብ ሰዓት 42.2 ኪሎሜትር ትሕንበብ ነይራ ካፈለማ ናይቲ ውድድር ኣትሒዙ ነጥቢ ክኸስበላ ዝወጠነ እንግሊዛዊ ያትስቲማም ዝበዝሐ ኪሎሜትራት ኣብ ተጻፈፈሉ ህሞት ብዘይካ ስፓኛዊ ተቀዳዳማይ ፔለ ቢልባውን ካብ ክለብ ኣሳናም ግሬገር ሙህልበርግን ካብ ቦና ሃርስክሮ ዝስዕቦ ተቀዳዳማይ ኣይነበረን شعوكا كسجوا عقمي انت نبرم نسوقنا فرحوا أوش تقبيرم بتبعت كيو بزي نقفرك ساب مزازم توعيزم عمود داتا دما أتي تقرر ماي ميتشلتن سكوت زخنا مياتس ب4 ساعات 5 دقيقة 53 كاليتاتن قداماي بمخان كعوت كلهم زي كسرو سبانيوي بيلو بيلباو كاب كلب أسانم أسترالياوي غريغر موهبربرغ سيعيبهم آتيوم دحرتي وردر انجليزاوي مياتس دما أب عقبت أبز بتصحنا الأوان نبرب حي كغيرو كم زلني مسنبسي كماي جميرم زنبرتن عدل نسات رايب من بارد ما حبون فقط أملاخ متوسيخهم لعلوه لما دايركتر سبورتيف مالت أسلطاني ناي غانتانا بزهابن حبريتا كيمس غونكو حلف ايدل لنكبل حقوسو غليصيوم أبدو ردر إيرتراي ناتنايل برهان دما مستا أب دحري توريت أزنبرت بركت زبولو تقررنتي زحزلت جوجل بمخانيو 10 دقيقة 56 كاليتات اندحرو مبل 234 ترتحزو نوردرو بسلام فتسيموم بحفشها أبزي كساب حجي تخايد زولو 12 مدرخات تور دي فرانس جوليان ألا فيليب ناي كلب داكنين كوكيسب ب50 كلتن ساعات 26 دقيقة 6 كاليتات جينا بيج أماليا أيتمن تلن زولوم أبزا أماليا أمبل 9 شعات زنبر إيرتراي ناتنايل برهان جنام نا 210 تخلتن لتقيل اللوم كاتالي أماليا مسكلتن 277 نتبي زلو سلوفاكياوي بيتر ساغان كتركب نكلم إيرتراي ناتنايل برهان دما كبر 4 شعات نامبل 54 وريد اللوم نناي من سيات توهاب ماليا كولومباوي ايغان بيرنا كاب كلب انيوس ب50 كلتن ساعات 27 دقيقة 25 كاليتات يمرحلهم نقيح نطبطباويت ماليا مالت ناي عقبت بلجيوماوي ابال كلب لوتو سودال تيم ويلنس ب54 نتبي بحيتو يركب نكلب كوفيدس وكيلو ساتف زلو ناتنايل برهان دما ب20 نتبي بوتو او حيسلم بغانتا درجه كرن كلو امريكايت كلب تريك سيغا فريدو ب 257 ساعات 27 دقيقة 18 كاليتات مرحيت علم فرنسايت كونتيننتال كلب كوفي دي سوليوشنز كريدت ما أبل 20 بوطا أيتمنتلتن مبل أساس لسه تور دي فرانس صباح بناي ولك جزء ناي كرونمتر كغطس اليوم تقرادم تدما نورد دروم أب كتما بوكا كايد ويوم بحفشها 20 شوعة نتبغلت كيلومتر زشفن ولد دريوم زخمتي لنكولو إيرتراي مغسب دبساي نكلب بايك ايد وكيلو أب تور تونكاي ليك تشاينا إساتف علم زي حموش مدرخات مسنايلو متلاعي الوزلو ودر إيرتراي مغسب دبساي أب كومنا كمزلو أمسكير لهم مغسب تمالي أب سخايد ربع مدرخ ناي ربع ترتاك ركب كلهم أب نايلومي زقصلت كاب غونكا بجيسا أب تشاكا سزازمت كبتان لتقطان زنبرا ودردمام كعود كريخاوي جورجيوس بوغلاس بجزيه كي تبلسه نايم بالعصر تشعات ترتحيزيوم ناي جزيه ماليا ناي زودر كولومبياوي روبنسون شابلود بعصر 4 ساعات 9 دقيقة 51 كاليتات زقل سو كخون كلهم ابزا ماليا مغسب دبساي دما نايم بالعصر تشدشه ترتحيزو يركب بغانتا درجه كولومبياوي كلب ميدلين ب4 ساعات 51 دقيقة 29 كاليتات تمرحلم جرمناوي كلب بايك ايدما ب7 دقيقة 4 كاليتات تنجزي تبليصام ابشان نايترتا تركبالام زين مبل 10 شمون تجزي زكاي زلو زورتون كاي ليك تشاينا 13 مدرخات زتقال اليوم انجليزايت كلب ارسنال مس جيرمانايت باير مونيخ اب قطمات انترناشنال شامبيونشيب كاب تراخيبا دراماتيكاوي عوت امزغيبام نايزن كلته غانتاتات قطم ستاديوم ديغنيتي هيلز سبورت بارك سباحله ميدايو انغيدوم ابزي بحافشا زن كلته غانتاتات زدغمرو قطمات بمسرت سات 6 كعسو غري زحبرو باير مونيخ عوت امزغب نيرام ارسنال دما نز قطم كترب حل مخانه اقديما بمنغدي اسلطانيام وناي امر مغلص هيبان نيرام ابايتا كرن كلون باتقالالي 3 شتو تمزغيبوم እታ
ነታ ሸለልትነት ዘርአት አርሰናል ድማ ብጸቢብ ክልተ በሓደ ነታ ሻምፒዮን ቡንደስሊጋ ጀርመን ናይ ዓመተ ስፖርት 2018-2019 ዝኾነት ባየር ሙኒክ ስዒራታ አርሰናል ንመዕወቲ ሽቶታታ ድሕሪ ዕረፍቲያ ፖዝናንስኪ ናብ ልዳቱ ብዘመዝገባን ከምኡውን ንኬትያ ብዘበርከተላ ሸቶ አቢላ ዓወት ተመሲልላ ባየር ሙኒክ ነታ ካብ ስዕረት ዘይተናግፋ ሸቶ ባዕሉ ዕለታ ዝኾነ ሌዋንዶውስኪ ኣብ መበል 71 ደቂቕ ኣቁፂሩላ ብራዚላዊ ኮኸብ ተጻዋታይ ኩዕሶ እግሪ ነበር ሪቫልዶ አርጀንቲናዊ ኮኸብ ተጻዋታይ ኩዕሶ እግሪ ሊዮኔል ሜሲ ንውድድር ባሎን ዲኦር ክዕወት ይኽእል ክብል ተዛሪቦም እዚ ኮኸብ ብራዚላዊ አስዒቡ ንሆላንዳዊ ተኸላኻላይ ክለብ ሊቨርፑል ቪርጊል ቫን ዳይክ ነቲ ምስ ሃገሩ አርጀንቲና ሳልሳይ ፍሹል ውድድር ኮፓ አሜሪካ ዘሕለፈ ሜሲ ቀንዲ ሞራድርቱ ምዃኑን እቲ ውድድር ኣብ ክልቲኦም ምዃኑን ጠቂሱ ዘሎ ጁቬንቱስ ንሆላንዳዊ ማቲያስ ደሊኽት ብ75 ሚልዮን ዩሮ ብወግዒ ኣፈሪማቶም ንዓመት ክሳብ 11 ሚልዮን ዩሮ ዝበፅሕ ደሞዝ ክኽፈል ተሰማሚዑ ዘሎ ደሊኽት ክሳብ 2024 ዘጽንሖ ናይ 5 ዓመታት ውዕል ክፍርም ከሎም ካብ 2021 ጀሚሩ ድማ ናይ 150 ሚልዮን ዩሮ መፍረሱ ውዕል ክግበረሉ እዩ ንውዕል ደሊኽት ክውን ጌራ ዘላ ጁቤ ንኔይማር እውን ኣባላት ንምግባር ተበጊሳ ምህላዋ ተገሊጹሎም ናብ ባርሴሎና ንምምላስ ዝከኣሎ ዝገብር ዘሎ ኔይማር ንጁቤ እውን ከም ካልእቲ ምርጫ ተቐቢልዋ ብምህላውን ወኪሉን ኣቡውን ኔይማር ሲኒየር ድማ ምስ ሓለፍቲ ጁቤ ክራኸብ መደብ ከም ዘሎ ተፈሊጡሎም ብራዚላዊ ተኸላኻላይ ዳኒ አልቨስ ምስ ናይ ቅድም ኣሰልጣኒኡ ኡናይ ኤምሬን ምስራሕ ምስ አርሰናል ክጽንበር ሓሳብ ከም ዘለዎ ተገሊጹ እዚ ክኸውን ግን ደሞዙ ክሳብ 200,000 ፓውንድ ንሰሙን ክኽፈል ክጠልብ እዩ ወዲ 36 ዓመት አልቨስ ውዕሉ ብምብቅዑ ካብ ፒኤስጂ ተፋኒዩ ብዘይጋንታ ምህላው ይፍለጥ ኒውካስል ዩናይትድ ንሓልቃ ጋንታ ማንቸስተር ዩናይትድ ነበር ስቲቭ ብሩስ ከም ሓድሽ ኣሰልጣኒኣ ቆፂራቶም ናይ 3 ዓመት ውዕል ብምፍራም ንቦታ ራፋ ቤኒተስ ተኪኡ ዘሎ ብሩስ በዚ ሓድሽ ስርሑ ሕጉስ ምህላው ገሊጹሎም አትሌቲኮ ማድሪድ ንእንግሊዛዊ ኪሪያን ትሪፐር ብ20 ሚልዮን ፓውንድ ካብ ቶተንሃም ከም ዝዓደገቶ ብወግዒ ገሊጻ ወዲ 28 ዓመት ትሪፐር ምስዛ ማድሪዳዊት ጋንታ ን3 ዓመታት ዘጽንሖ ውዕል ፈሪሙ ዘሎም ኢጣሊያዊ ገዲም አካፋሊ ክለብ ሮማ ዳንኤል ዲ ሮሲ ምስ አርጀንቲናዊት ቦካ ጁኒየርስ ክጽንበር ከም ዝተሰማምዐ ይግለጻሎም ውዕሉ ብምብቅዑ ካብ ሮማ ተፋኒ ዘሎ ዲ ሮሲ ምስዛ ናይ ቦነስ አይረስ ጋንታ ቁጽሪ 16 ማልያ ክኽደን ምዃኑ ጋዜጣታት አርጀንቲና ብሰፊሑ ይገልጻለዋ ካብ ሊቨርፑል ብነጻ ተፋኒ ዘሎ እንግሊዛዊ ዳንኤል ስታሪጅ ብጉዳይ ቁማር ሕጊ ብምጥሓሱ ብፌደሬሽን ኩዕሶ እግሪ ዓዲ እንግሊዝ ንኽልተ ሰሙን ክእገድን 75,000 ፓውንድ ክቕጻዕን ተወሲኑሎም እዚ መቕጻዕቲ ስታሪጅ ካብ ጥሪ 2018 ምስ ዌስት ብሮም ንፍርቂ ዓመት ብልቓሕ ዝጸንሐሉ እዋን ምትሕሓዝ ከም ዘለዎ እዩ ዝግለጽ ንኣጥቃዒኣ ማርኮ አርናቶቪች ናብ ቻይና ዘፋኖት ዌስትሃም ክብረ ወሰና ብዝሰበረ 45 ሚልዮን ዩሮ ብምኽፋል ንፈረንሳዊ ሴባስቲያን ሃለር ካብ ኢንትራክ ፍራንክፈርት አፈሪማቶም ዝሓለፈ ዓመት ምስ ናብ ሪያል ማድሪድ ጊዕዙ ዘሎ ሉካ ጆቪች ብምዃን ኣብ ቡንደስሊጋ ብሉጽ ጥምረት ፈጢሩ ዝነበረ ሃለር ንሱን ኣሰር ጆቪች ብምስዓብ ምዛ ለንደናዊት ጋንታ ን4 ዓመታት ዘጽንሖ ውዕል ፈሪሙሎም ኣብ ግጥማት ኮፓ አሜሪካ ምጥፍፋእ ከም ዘሎ ዝተዛረቦ ዘረባ ክሳብ ሕጂ ዘይሕነኾ አርጀንቲናዊ ሊዮኔል ሜሲ ቅድሚ ምዝዛም ናይ ዝሒዝናዮ ዘለና ክራማት ኣብ ገማገም ካሪብያን ምስ በዓልቲ ቤቱን ደቁን ይዘናጋዕ ምህላው ተፈሊጦም እዚ ዝሓለፈ ሳምንቲ ብራዚል ንኮፓ አሜሪካ ቅድሚ ምዕዋታ ኣዝዩ ኣነዋሪ ቃላት ብምዝራቦም ኣብ ሃገሩ ከይተረፈ ኣደዳ ዘለፋ ዝኾነ ተጻዋታይ ቢርኡ ጨቢጥዩ ምስ ምጭውቲ በዓልቲ ገዙ አንቶኔላ ሮኩዞም ኣብ ውቁብ መንበሪ እንኮሎ ብተሳሎ ስእሊ ድማ ሰበይቱ ኣብ መረብ ሓበሬታ ትዊተር ዘርጊሓ ዘላም ሓሙሽተ ግዜ ዕውት ባሎን ዲኦር ክኸውን ዝበቕዐ አርጀንቲናዊ ሊዮኔል ሜሲ ሃገራዊት ጋንቱ አርጀንቲና ንቺለ 2-1 ብጸቢብ ብምርታዓ ተሸላሚት ነሓስ መዳልያ ኮይና ዲያኑ ናይ ዝግጥማት ኣዝዮም ጎሓላልዮም ንገንዘብዮም ዝሰርሑ ክብል ምዝራብ ድማ ኣይርሳዕን ዝኸበርኩም ተኸታተልቲ ዩቲዩብ ቻናል ሲነማ ሰመረ ንምክታልኩም እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊናልኩም ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን